هيلو. هيلو. مسئلو هي موبائل ان مهل مونکي تون چيو ته 2 منٽ ٿي بند ڪري سڄو ڏينهن بند ڪري ڇڏي موبائل مون کان پڇيو وڃي ته آئون ڪالون هڻي هڻي مري ويو آهيان. الله جو قسم آ تون هڪڙي ڳالهه هڪڙي ڳالهه تو ٻڌايان ڪاوڙ ڪونه لڳندي. نه نه ٻڌاء. جي ڪاوڙ لڳندي ته نه ٻڌايان. نه تون ٻڌاء ته سهي. ڳالهه اها آهي ته آئون توکي هڪڙي ڳالهه ٻڌايان، آئون جيڪو هو ماڻهو ٽٽون ماڻهو آئون ڪونه آهيان. جي جي. ۽ قسم ڏيان ٿو ته مرشد تنهنجو ڪهڙا مرشد ڪهڙا آهن تنهنجا؟ مرشد منهنجا؟ ها. سيد. سيد ڪهڙا ڪٿي جا؟ ها خبر ڪٿي جا آهن؟ ها توکي هڪڙي ڳالهه ٻڌايان توکي قسم ٿو ڏيان مرشد ته منهنجي جيڏي مهل به ڪال اچي انهي مهل معنيٰ پنج لفظ مون سان ڳالهائين. پنج لفظ مون سان ڳالهائي تڏهن به آئون چوندس مون سان ڳالهائي پئسا ته منهنجا ٿا خرچ ٿين ڪرن ته منهنجا ٿا تنهنجا ته ڪونه ٿا ڪرن نه. نه سائين ڪاوڙ نه ڪر هاڻي کڻندس کڻندس. توکي خبر آهي رات ٿو ڪران مون ماني ڪونه کاڌي آهي گهر جي نه ڪو ماني کاڌي آهي نه ڪو ٻي آئون ايڏو پريشان ٿيو آهيان جي تون معنيٰ مون کان اري ڀلا ٻڌ. ها. ڀاڀي سان ڀلا ڳالهايو ني نه. ڀاڀي. ها. انهي فون اڄ کنئي ڪونهي منهنجي. ها. ڀاڀي ڪهڙي؟ توهان توهان جي گهر واري نه توهان جڏهن توهان فون ڪونه ڪئي نه اسان ڪنهن سان ڳالهايو نه ڪجهه نه ڪجهه پوءِ ڀلا ڀاڀي سان ڳالهايو. ڀاڀي مون واري؟ ها. ها اها ڳالهائيندي آهي مون سان اها ڪونه ڳالهائيندي آهي ڇا؟ اڇا منهنجو الائي جي خبر انهي سان ئي نه ڳالهايو هجني ته پوء. نه نه انهي سان ڳالهائيندو نه اها منهنجي هاڻ زال آهي انهي سان آئون ڪيئن ڪونه ڳالهائيندس. الله جي تو چيو مون ماني ڪونه کاڌي مون هي ڪونه ڪيو مون چيو الائي جي. مانيء جو هاڻ اها منهنجو دل جو سور منهنجي دل ۾ هوندو پوء آئون هن کي ڪونه ٻڌائيندس ته مون سان هي ويل آهي. جي جي. اها مون آئون پنهنجو دل واري ڳالهه چوندا ڪونهن دل واري ڳالهه ته پنهنجي زال کي به نه ٻڌائجي. جي اهو ته آهي لازمي. ۽ تنهنجي ڪري جي جي. سڄو ڏينهن معنيٰ موبائل همراهه ٻه منٽ هولڊ ڪجان جيسين آئون مٿي ٿورو اڳيان ٿيان همراهه پيا اچن پوء وري پاڻ ڳالهايون ٿا.